اڄ جیندے وچ مہمان خصوصی منظور احمد شر صاحب، زیر صدارت نور احمد دردی صاحب دی محفل مشاعرہ منعقد کیتا ویندا پئے، جیندے ابتدائیہ کلام رحمت علی جونا صاحب سݨیسن۔ جی، رحمت علی جونا صاحب اپݨا خوبصورت کلام پیش کریسو۔ جی۔ شکریہ سئیں۔ میکوں پیوݨ دا کوئی شوق نہیں۔ واہ۔ تیݙا ناں جے آندا ہے پی ٻہنداں۔ واہ۔ جݙوں درد ہزار وکیڑ ویندن۔ واہ، واہ، واہ۔ ݙکھ جگرا کھاندا ہے پی ٻہنداں۔ واہ۔ سوچ سچینداں تیݙے ملݨے دی۔ واہ، واہ۔ دل ول ول چاہندا ہے پی ٻہنداں۔ واہ، واہ۔ تیکوں ݙیکھ کے رحمت غیریں وچ دل صدمے سہندا ہے پی ٻہنداں۔ واہ، واہ۔ واہ رحمت واہ۔ اے سوہݨے ٻاہروں چٹے بگ ہوندن، پر اندروں کالے ٹھڳ ہوندن۔ واہ۔ اے سوہݨے ٻاہروں چٹے بگ ہوندن، پر اندروں کالے ٹھڳ ہوندن۔ واہ۔ لٹ گھنݨا بھرے چوک دے وچ، ول رحمت خاں ݙسیندے دڳ ہوندن۔ واہ، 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 واہ۔ جی سائیں۔ واہ۔ ہک تساں سݨا۔ جی سائیں۔ اے جیویں آکھدے ہو، حسین چہرے اداس کیوں ہن؟ سبحان اللہ۔ واہ۔ ہک یاد آ ڳئی قطعہ استاد عمران صاحب دا۔ اے حسین چہرے اداس کیوں ہن تے ہوندے اتنے حساس کیوں ہن؟ ہاں۔ جے غم دیاں چاٹاں پچا نہیں سڳدے تے پیندے غم دا لباس کیوں ہن؟ واہ، واہ، واہ۔ حسن دے شاہو خیرات ݙیو چا تے اتنی توݨے رعایت ݙیو چا۔ واہ سائیں واہ۔ حسن دے شاہو خیرات ݙیو چا تے اتنی توݨے رعایت ݙیو چا۔ واہ سائیں۔ مارو نیناں دے تیر بے شک، جیوݨ دی حاکم کفایت ݙیو چا۔ واہ، واہ، واہ۔ واہ استاد واہ۔ میݙے پیار دے ٻوٹے سک دے وچ سک سڑ ڳن، باغ اڄڑ ڳن۔ واہ۔ روز راہیں کوں ݙیہدی ہاں، میݙیاں بے وس دیداں اڑ ڳن، یار نکھڑ ڳن۔ واہ، واہ۔ میں باندی وت بیمار پئیاں، لب ٻولݨ توں وی کھڑ ڳن، جندرے جڑ ڳن۔ شالا ہووے دید نصیب حاکم، ݙکھ سند سند جوڑ جکڑ ڳن، ویڑھ وکڑ ڳن۔ واہ استاد واہ، واہ استاد واہ۔ میکوں مار تے بھاویں قیمہ کر۔ عرض کیتے سائیں۔ پسندیدہ۔ میکوں مار تے بھاویں قیمہ کر، تیݙے ناں دا ورد پکائی رہساں۔ توں پھیر چھری میݙے حلق اتے، میں گردن آپ جھکائی رہساں۔ واہ، واہ۔ جے چولاں سر بے ادب تھیواں، تیݙے قدمیں سیس نوائی رہساں۔ ہک نظر دا حاکم لقمہ ہے، ایویں دید دی عید منائی رہساں۔ واہ سائیں واہ، بس کو۔ واہ۔ واہ واہ۔ عرض کیتے سائیں، میݙے ݙکھ سکھ دا بھائیوال سڄݨ۔ میݙے ݙکھ سکھ دا بھائیوال سڄݨ، واہ میݙے نال نفا کیتی۔ ہک رل ڳئی نال رقیباں دے، ݙوجھا درد عظیم عطا کیتی۔ کر راز میݙے کوں فاش سڄݨ، میݙا جیوݨ لوݨ سوا کیتی۔ میکوں رول کے حاکم روہی وچ، واہ پیار دا فرض ادا کیتی۔ واہ سائیں واہ۔